እግዚአብሔር መዓልቲ ብዕላማ እዩ ዝገብራ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ዝገብሮ ዘበለ ሁሉ ብዕላማ እዩ ዝገብሮ ብሩኻት ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኤቭሪቲንግ በቃ ናይ እግዚአብሔር ነገር ሲ ፐርፐዝ ኣለዎ ኣምላኽ ይመስገን ብሕልፊ ሰብ ኣብ ዕላምኡ ከኣቱ ከሎ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ኣሚኑ በቃ ናይ ጎይታ ምስ ኮነ ዳግም ዝተወልደ ኩሉ መዓልቲ ፐርፐዝ ዕላማ ናይ እግዚአብሔር ኣለዎ ኩሉ መዓልታት እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ክብርን ኣምላኽ ይኹን ስሙ ይባረኽ ስለዚህ ዛ መዓልቲ እዚኣ ድማ ብዕላማ ስለ ዝሃበና ኣምላኽ ስሙ ይባረኽ ብዕላማ ስለ ዝሃበና እግዚአብሔር ኣቦ ክብርን ስሙ ይኹን እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣሜን glory to God ናይ ዘለዓለም ኣቦ ደጊምና ንባረኸካ ነመስግነካ ኣለና ከምዚ ጌርካ ነፍስ ወከፍና ክትኣኻኽበና ስለ ዝፈተኻ ጎይታ ተመስገን ብጥዕና ዘበለ ኩሉ ኣሜን ብጸጋ ዘበለ ኩሉ ብምሕረትካ ዘበለ ኩሉ ብኩሉ ናትካ ድንቀ ኣመራርሓ ኣሰራርሓ ኩልንትናና ተቋጻጺርካ ከምዚ ጌርካ ጎይታ ስለ ዘብቃዕካና ነዛ መዓልቲ እዚኣ ነመስግነካ ነኽብረካ ኣለና ኩሉ ዝካለካ ናይ ዘለዓለም ኣምላኽ ስኻ ተሓስበልና ሓሳብ ትፈልጦ ኢኻ ተስፋን በፈጸምታን ክትገብረሉስ ሓሳብ ደሓን እምበር ናይ ክፉ ኣይኮነን ሃሌሉያ ስምካ ይባረኽ እቲ ንወዱ እኳ ስለና ዝሃበ እምበር ዘይናሓፎ ክንደይና ኢዳ ምስኡ ኩሉ ዘይበና ተባሂሉ ተጻሒፉ ከም ዘሎ glory to God ኣለኒ ትብሎ በቃ እቲ ብኡ ትሕጎሰሉ እቲ ብኡ ሰመርካ ብኡ ቢልካ ዓለም ዝፈጠርካ ካብቲ ዝኾነ ዘበለ ኩሉ ብዘይብኡ ዝኾነ ወላ ሓደ ዘየልቦ ወድኻ ንዓና ስለ ዝሃብካዮ ክብሪ ንህበካ ኣለና ህፃን ተወሊድልና ወድኻ ተዋሂብና ስሙ ድንቅ መካር መስፍን ሰላም ኣቦ ዘለዓለም ተባሂሉ ተጻሒፉ ከም ዘሎ ጎይታ ተመስገን ክብሪ ንህበካ ኣለና ሃሌሉያ ክንደይና ኢዳ ምስኡ ኩሉ ደሂበና ኣሜን glory to God ኣምላኽ ምሳና ካብ ኮነ ከመን ይዝቃወመና ቃል እግዚአብሔር ክብርን ኣምላኽ if God is for us who can be against us ድሕር ንስኻ ምሳና ኮንካ ድሕር ንስኻ ንዓና ኮንካ ማንም ክቃወመና ወይ ድማ ተቃዊሙ ክስዕረና ዝኽእል ወላ ሓደ ስለዘየልቦ ጎይታ ነመስግነካ ኣለና ክብሪ ንህበካ ኣለና ኣሜን ብወድኻ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ኣቢልካ ናብ ኩሉ ዓወት መርሐና ኣምላኽ ስምካ ይባረኽ ናይ ዘለዓለም ኣምላኽ ሃሌሉያ ኣብ ዓለም ፀበብ ኣለኩም ግና ከኣጀኹም ኣነን ዓለም ስዒረያ ኢልካ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዓለም ስለሰዓርከ ንሞት ስለሰዓርከ ንዲያብሎስ ስለሰዓርከ እስኻ ዘይሰዓርካዮ ፀላእናህና ወላ ሓደ ስለዘየልቦ ጎይታ ነመስግነካ ኣለና ክብሪ ንህበካ ኣለና ተመስገን ስለዛ መዓልቲ እዚኣ ተመስገን ናይ ነፍስ ወከፍ ማእሰር ይበጠስ በዚ ምሸት እዚ ናይ ነፍስ ወከፍ ኣርዑት ይሰበር ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ናይ ነፍስ ወከፍ ጾር ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ يراغف عرفتنا تفوت غويتا تمسغن سلام باري تفوت غويتا عبي تباهيل تصحيف خمزلو اسخا سلامنا تفوت غويتا خمو بنجر كل سمكاي بارخ تبا ايزا امن كدحن كاتون كوص مغواسي يخركب يلكا اما كاتون كوص مغواسي يخركب يلكا خمو سمكاي بارخ اب كل نجر اسخا سلتو غواسينا غويتا تمسغن كابز دغ خصا زعابي بكل نجر نسخة بسلام سلات مرحنا قويتها نمسجنا كلنا كبر نهبا كلنا هم نفس وقفنا بزمشة زعلام عليك أبزقوا بعز علام عليك ناتك زل علم أو مخرم فقادن تبسما يزولون ناتك حساب أبزقوا بعز حجيب قويتها بيسوس كريستوس يفتم آمين هاللويا مخرخ نخيت فتم دما ما نمزخل كلك كايلا منينة مخرع أملاح بزي في التزج المطا كل خمس تخلنا تزمر دكايد ما زخل كلك خام زي يلبو يفلت عنه طبعا لهم تتصحفه مغرغه تقبر ما انه كلك هازخل يلن مغرغ املاك كولودو صنيعو ينبر طبعا لهم تتصحفه مغرغاو صنيعو سلازنبرنا مسجنا كلنا نام مغرغا سلصواعكنا تمسكن يوتوم املاك زفقرو كمخرو خاتصوعو ነገር ኩሉ ንሰናይም ከምዝ ድግፎም ንፈልጥና ተባሂሉ ተጻሒፉ ስምካ ይባረኽ ናብ ምኽርኻ ጽዋዕካና ጎይታ ስምካ ይባረኽ ናብ ናይ ዘለዓለም ምኽርኻ ጽዋዕካና ኣቦ ስምካ ይባረኽ ስለቲ ኣብ ነፍስ ወከፍና ዘዕባኻዮ ምሕረት ተመስገን ኣሜን ክብሪ ንዓኻ ይኹን ደምካ ጽዋዕና ይብዝ ጉባኤ ስምካ ይባረኽ ነገር ኩሉ ስምካ ይባረኽ ስለጸናሕና ናይ ጸሎት ጊዜ ጎይታ ተመስገን ሃሌሉያ بجزء السنة كان فتاريخ ذكره طبعا لهم تتصحف سلا بزلوا من إسيات تمسجن سلا حبيتي تمسجن سلا ولدي تمسجن سلا كل قويتا كبر المسدان عنا خير
جد ما مشيتنا نسخاس لتحلف كل نجر سخاس لتبارخنا سخاس لتزاربنا سخاس لتلوطنا كبرنا هبكالنا جزار سخاس لتقلصلنا آمين ما ننتك لتفلطنا كل نجر قويتا كبرنا هبكالنا بجيك خمونغنا ممهر يلا ممهرنا نسخا خمام فسكلوس آمين تبلنا سمع كلنا بقدمي خلنا هاليلويا سمكاي بارخ نايزل العالم أملاخ هاليلويا قبل الكل برختن مسجانا كبز ولا قدس سمكاي بارخ بقويتها بيسوع كريستوس آمين كبرنا أملاخ يكون سلامتا يقرب لكم قدمه له እግዚአብሔር ይመስገን ሰላምكم يبزح أملاخ استمسجن يوم قويتها سنايو سمي بارخ آمين እግዚአብሔር سي كل معلتات أملاخ استمسجن يكون كل زمننا ولا زحلفنا قودنا whatever purpose الله بروخات علامة الله እግዚአብሔር أملاخ استمسجن يكون آمين إبافراديتوس بحال سحدة صلاي مس باولوس نيرو أب قولوس يمعرف 4 هنا نرخب باريا كريستوس يلوان ليتن معالتن بزعباهم بصلوت زقادر يلوان من عينة صلوت يزقادر بكل فقد أملاخ رداءات كونكم ملاءات كونكم دوك تبلو بصلوت زقادر لكم دول يلوان بكل فقد أملاخ رداءات ملاءات كونكم موغا دوكا اختبلو تكونوا بمنتاي زقادر لكم زولو بصلوت زقادر لكم زولو يلوان كبرنا أملاخ يكون آمين حجي بمنتاي رداءات كونوا by the will of God أب كل نجار سي فقد أملاخ كتلالي كبرنا أملاخ يكون أب كل سقوم تخاسي حساب እግዚአብሔር كتلالي أملاخ استمسجن يكون وجه እግዚአብሔር كتفلت أب كل نجار እግዚአብሔር بمفلات نقولتها بمفلات كتعبي this is the will of God كبرنا أملاخ يكون نقولتها يسوع كريستوس كنفلت خلنا نفلتنا يا أخي كيد كلنا كم زناي أكاديمي تمرتي يكون كم زي أب عالم هجي فليت كايو زفلت كاي نجر كومي خاتخون مالت هيكون كم تتفلتو كومي خاتخون مالت هيكون كومي يكون نزل فلتت يخات فلتو ويد ما نختصر حلو يخات فلتو يتفلتت ناي እግዚአብሔር فلتت ناي قويتا فلتت جد كبرنا أملاك يكون بزفلت كاي خات غير بزفلت كايو إيخا خاب كبرنا بكبر تغير glory to God آمين يتفلتت انتاي زقبري ما ننت كاد اللهود إذا فلتت إذا تبايلو زرلو أملاك استمسجن يكون بمنتايو نمنفسنا قويتا هيا ومسقبرو قويتانا المدحانينا يسوع كريستوس نمنفسنا هيا وغيرو قد مغلق እግዚአብሔር ይመስገን سب كاب أملاك مستفله بحاتيات مخنيات مسودقه بمنفوسي يمويتو بمنفوسي دايت كوي سب بسلسة نجر زقومة يلنا بقدامي من تايم منفس هاللوا نفس اللوا سجالو إذا مقلات زي عم بتحف كل استراح خطره كاب قال أملاخ استراح خطره أنا حدث بسايكولوجي مهرة كايلن قدم يزولكم دلو جنا كريستنا جمر كله خسي لك بحرالة المسؤول ما بيته سبني رح حدثي ناي سايكولوجي زت ما تحف تجلز تحف سايكولوجي مهرة كايلن شو حدا زياسي انتاي انا قام منفساونت كاشع جميرس ينبب الله بتعم بقى قويتا بقى ليتس ينبب بزح ساعات يزنب مصحفتي ينبب قلابط قلاليره تشعو مالتي حجي اتناي سايكولوجي ነገር ድማ ሙሱት ይጋራጮን ነይሩ ማለት ይጋራጮን ነይሩ ታይ ኤናይት መልሲ አበይዶሎ ሱኻ ፍጹም ናይ አምላክ ነገር ይብሉ ተሰብ ከምሰብ ጥዑሚ ግን ናይ እግዚአብሔር ፍልጠት ዝበሃል ይብሉ ሳይኮሎጂ ዘጽና ስነ አእምሮ ይዘጽና ሳይክ ማለት ነፍስ ማለት ሎጂ ማለት ካ ፍልጠት ማለት ናይ ነፍስ ፍልጠት ይዘጽና ማለት ይበሃል አባል ሻዕደ ጊዜ ዲስካስ ከንገብር ከለና ሰብሲንታይ ትብሎ ይብለን ሰብሲንታይ ይብለን ሰብ ዳሞ መንፈስ አለው ነፍስ አለው ስጋ አለው ዋ نحناسي نفسن سجان ترحينا نبل بلنا أب سايكولوجي أو مقند نجار ميس غيركم الله ده حراي ما كان بناي متحف قدس نجار ندينا بناي على أملاح نجار ندينا مودة تومسو تفعلالينا
مسكينة حجي بهوة يلا حجي نو منفس الله نفس الله سقال له قال أملاخ انتهي بلنا بمعالة قويتاسي بزول له منفسكم نفسهم سقاهم بزي منكب كركب سيتحلو اتتصوعكم زول له أموني مو خقبروي قويتا خقبروي أموني منفسنا نفسنا سقاناس بزي منكب كركب كبرنا أملاخ يخون سلازي ساب انتهي الله مالتي منفس الله نفس الله سقال له مالتي ساب ازي مقلات ازي ابتو اورجينال مالت ابتو سب تفطروا لك على املاخ يخاطرخبو سايكولوجيست بزعبا منفس تماراميرهم كبصحو يكودن بزعبا نفسي زاروبي سب فقاد كم زلوو سب سمعت كم زلوو سب امرو كم زلوو زاروبو خولي منفس زبحال ነገር كم زلوو سب ግን منفس على املاخ يزنغرنا እግዚአብሔር ይመስገን ከገርማኩ ሞላ በክርስቶስ በጎይታ ኢየሱስ ክርስቶስ ዚያመነ ሰብ መንፈስ አለው ግን መንፈሱ زموته منفس يزلو ديد سبيريت يزلو آدم كابزي أخي تبلع زتبع آدم ديوان كابزي أخي تبلع مستبلع معلت موت كنت موت يوم كبهال خلوا مسبلع بس جاي موتوا نقول بس جاي يكونون مويتم بمنتهى مويتم بمنفس يمويتم بمنفسهم يمويتم كاب أملاخ تفعلين مالت أملاخ منفسي مسا أملاخ زلنا حبرت كاب بمنفسي كبرنا أملاخ يخون أب كينج جيمس بايبل ترينايو كلتي سبيريت زبل يخافافو لي بزعبا منفس قدس هولي سبيريت يلوف زارب كله كابيتال ايس يزغبو بزعبا نانا منفس تخوين قد سمول ايس يزغبو أب تقرنيانا منفس يزولا نا أملاخ سي بحكم بمنفس سوغدلو سغت يزدلي لوا نتا سامراوي سبيتي بحكم بمنفس زبل بنانا اتنانا منفس اتنانا زدحنا هياو زخونه منفس مالت بحقن بمنفسن يسجدلو واي تيلنا املاخ منفس يمو توم سوغدولس بحقن بمنفسن كسوغدولي يغبايلو سلازي بروخات غويتانا انا مس غويتا مستقبل حدث نغويتا يسوع كريستوس مسفلته قداماي ነገር غويتا دما انتاي كا هياو زغبرو منفس كا هياو زغبرو نمن تحجر زتاكيبنا تيلنا منفساو سب ስለዘለካ ውሽጣ እሱ ምግብ የድሊ ልክ አምተ ስጋና ምግብ የድሊ ህብረት የድሊ ፌሎውሺፕ የድሊ ልክ ከምዚ በስጋ ህብረት አደለና በመንፈስ ህብረት ድባሃል ካለው ክብርና አምላክ ይሁን መንፈስ ካህያው ምስኮነ መንፈሳው ነገር ተጸምየኻ ቆልዓ ውልድ ምስበለ ይበክ ጸባደል በቃ ሕጅታዩ ዝተወለደ በመንፈስ ድማ እንታይ ዝሆን መሲልኩም አውሽጡ ክራይ ዝገብር መንፈሳው ነገር ዝደል ነገር አለው ካብ ላዕልኩም ተወለድካ በዚህ ካትፈልጥ አውሽጥኻ ናይ አምላኽ ነገር አውሽጥኺ ናይ አምላኽ ነገር ዝጸምእ ነገር አለው ቃል አምላኽ ይጸምእ ነገር አለው ኮም ከይተወለድካ ከለኻ አይንታይ ካኒ ከምዚ እንበሽዕሽነት ይዝመስለክ ምክንያቱ መንፈሳው ነገር ነተስጋው ሰብሲ አሽነት ይሉሉ spiritual things is foolishness for the carnal man ab Corinthos ጥራሕ አይቀበሎን ይዘ ይኮነስ አሽነት ይከማን ዝመስለው ዋይ እቲ መንፈሳው ነገር በመንፈስ ይዝምርማር ክብርና አምላክ ይሁን ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መስተቀበለ ሰብ እንታይ ይዙውለድ ተይልና መንፈሱ ይዙውለድ is spirit born again ዝሆን ነቲ ኒቆዲሞስ ዝበሃል ሰብ ብለይቲ መጽዩ ስኻ መምህር ኮንካ ካብ አምላክ ተላእካ ከም ዝመጣኻስ ንፈልጣለን አይሎ ወይታ ከም ታይሎ ካብ ላዕሊ ተዘይተወሊድካ ግን መንግስት አምላክ አይትርያን ይኸይሎ ካብ ላዕሊ ሕጂ ደሞ ኣብ ከብድ ዲአቴስ ከም በሐድሽ ኩለት ብለን እንደልኻ አይሎ ናይ ስጋ ሙላድ ይሐስባለስ ወይታ ከም ታይሎ ንፋስ ይሎ ዳሃዩ ተሰምዕ ይኸይሎ ካበይና በይ ከም ዝነፍስ ግን አይትፈልጥን ይኸይሎ እቲ ካብ አምላክ ዝተወልደኻ ሆም ይሎ በቃ ዋላ ለዳኻስ ሕጂ بكالكوليشن كرد أكايكم تول إيمان ما سان أوف God يلكان قويتاي إيسوس كريستوس سخا مدحانية قويتاين ود أملاك خايل كاتقبل لهم شعو توليد كاختر خباخ نجزار سخ كمتي عصمتي كميلو خمزوتن أبكرسي أمهاتن ده يتفلتوا سيلو نجبرتي كله زجبر أملاك كاي يتفلتوا نه كميلي عصمتي أمهاتن توتينو كميلي تجت عتيمو
تلك ناتكا كيرداك خل تولد كاجن سب كون كارخيب كاي تجتاتيم كارخيب كاي خاب أملاك مولاد كا كم زمان ساسل نجار الله جن بمنفس اتخاب أملاك تولد خا خومي تولد يزرخ بويل كبرنا أملاك يكون سلازي قويتا بروخات نمنفسنا هي ياو غيروا دغاو سب علنا حجي دغاو سب علك وشطاو سب كالك وشطاو سب كالنا كبرنا أملاك يكون أبتناي وشط سبكم إلى حواري باولس بحيل منفس قدس متان كتور تعسي كابتناتو كبر خيوبكم تصلي لكم الله خيو اوشت او سب كا تبرتا اتوشت او سب كاسي يبرتا كبرنا املاك يكون እግዚአብሔር ካብ ዝተፋላለየ መገዲ ዘበርትዖ ብምንታይ በርትዖ ተልና ሓደ በቃሉ ቃል አምላክ አቱማ ጉባዝ ይሉ ቃል አምላክ ኣብ ልብኩም ኣብ ውሽጥኩም ይሓድር ኣለሞ ነቲ እኩይ ስለሰዓርኩም ወጽሕፈልኩም ኣሎ ቃል እንዳር ዝሓድረካ ኮይኑ ውሽጥኻ ሓያል كبرنا أملاخي even in the midst of challenges أبجزي challengeون حيال أبجزي challenges باولوس رينا مركب دات قرارات معبل النهونة بوزح نجار النهونة نوش تاوسو وحيال سلزخونة نتوش تاوسو بدت بمنفس تقبله سلزا أمنوسو أنا نأملاخي نص خمس زبولة خمس جوريز يفلت إيلون أنا خم يتفلت بق إذا ما عبد لعلت أنا سفلت أفلتات هيكون قراناتو لعلت الزبالة نقويت هيكون مقايد بلوم دول يا أبلغ سبكمي برغات وش تعوسبنا ندابر تعخيد كله نتدقاو سب زمتو information وش تعوسب كا زير تقبلو information يسعره لعلي صادق بإمناتي زنبر زبلنا نزي كبرنا أملاك يخون نوسي بزعبات زمت ماي أي برأي مسر أيسي بفرحة أملاك تدريخو نعون بيتون مدحان بيتون تخون مركب سسرح كل زعمتات كما عينت برتعين أي وشتي دلو نوه ندحريلنا أزيخاقا تقرر عشاق بهالزغل كواح كبلو وعل كندي عمت بركب سريح وان شاقم تبهلا ماي أي بساعته متي نيابلغ سبات نتزا أمن وخومي قويتا يسو كريستوس حجي متحف كل سهيل النام قويتا يسو كريستوس نتو متصبي وخمتي تمليس خمتي يلولو أنت أماني كل جزء حدش بك أزغال الزنعو كومي كماتي بك قال إذا قال سبا يكونن إذا خابز حلف سماين مدرن كحلف يقلل مغنياتو إذا قال يزي نسماين مدرن تسيرو وزرلا إبراهيم معرف حدا تنبيبنا سماين مدرن هيكون نتقال تسيرو وزرلا سلازي إنت تسيرو زرلا حلف يقلل كاب تسيرو زرلا حلف قال أملاك كل تسيرو وزرلا مدر خيتي نخلو خيرنا هو سبحيل قالوا أصنعوا والله كبرنا أملاك قال أملاك زبولو ترح يزخون أماني مالت زي بروخات أماني مالت بفايف سنسس أيكون زمالالس بتزريو زسمعه بوغ يكون زمالالس كالو زسمعه له أوشتو كالو زسمعه له أوشتو بيتروس رينا ويتا اسخا تخونكاس بماي كمتصي عززني له أتبلي له شعو نعلو كاملو ويتا تخوينو تاي السو تايلو كم زخون يفلت نعيلو خا قويتا مغنياتو متاهاتو يمسيلوهم غوستي يمسيلوهم نعيلو هي بروفي كايدو بمايكو خيدو بيتروس قل شعو قنا بمنفس لزي بورتو عزنو بور حواريات قال انفورميشن ماتي معبلن نفاسن دماناتو دهايات همتي ألا كل زي ميراكل زقاوم يا أملاك سبقن حنسات هالسماع يزامن بقى حنسات تبقى لأمونه يزامن أملاك سمسقن يخون شو نفاسن معبلن مسرعيه سيبلنا كتحل جمر فرعيه كتحل جمر قويتا يتفاقو أدحنا نمسبوله أتاقودو الأمنتي لقويتا خبيدو سحيبو تيو كبرنا أملاك يو حجي ناي وشت أو سب كام مبرتع مالت بمنفس قدوس وشت كام مبرتع مالت نزي بروخات نتي حواس لي بلو قال أملاك سي كمتي هصان صبا طباديو زبوغو كومو بهاغو زبل if you eat you'll be strong if you take time with the word درمس قال أملاك غزي وسيتك وشت أو سب كحيال يزخو
حيالي زخون كبرنا أملاخيو سبونجسيز تتصومو غيزوتي لكم نير أب ما يأتيها تتصومي كايو سبونج ما يوت أب تبعتيها تتصومي كايو تبع يوت شعز ولا فتناتات كتصوم قاكا خلو تفعل عليه تشالنجز كمتاكا خلو خابا خانتا يزوت قال يزوت تقالك حيال ጎይታ ኢየሱስ ክርስቶስ አም ትምድረ በዳሪ ሪና በዲያብሎስ ክፍተን ኮለ ካብ ጎይታ ዝወጽ ቃል ምክንያቱ ገና መንእሰይ ኮለ ጎይታ ወደ 12 ዓመት ኮለ ኣብ ቤተ መቅደስ ኮይኑሲ በቃል አምላክ ዲስካስ ከገብረም ዝረኸቦ ረኺቦም በዓል ማርያም ዮሴፍ ተሪና he was taking time with the word በቃል መሊ ክብርና አምላክ ይሁን ከምሰብ እኮ ተማላሊስ ጎይታ كم سب كوينو ينتو وورد مليو እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን አሜን ዳሕረ ሚኒስትሪ ይጅምር ኮሎ ካብትም ቢቲ ኢሳያስ አንቢቡ ንድኻታት ብስራት ከበሰር ንኡስራት መፍታሕ ክእውጅ ሕሪት ዓመት አምላክ ክሰብኽ ለአኸ እንደዝብል አንቢቡ እዚ ቃል እዚ ሕጂ ኣብ እዝንኩም ተፈጺሙ ኢሎ ሽዑ ቃል መሊ በቃ ጎይታ ክብርና አምላክ ብዲያብሎስ ክፍተን በመንፈስ ተመሊኡ ድማ ብዲያብሎስ ክፍተንና ምድረ በዳ ኸደ ይብለና كل خانت هاي السعيروا صحفي بروخات أبو زمان زي بفلتات أملاك كنا عبيد لينا بزوح سب بقى نجزيابير نخفلته وين ما نقال أملاك نخفلته ناي قويتها مقلات كفلت جزي غوص دايدلني بقى زماننا بالتعمي خستاي مقبي فاست فود كونكشن فاست نجارات فاست ناي أملاك نجارك فاست خنقرو مالسي بزعبها زي خبها الأمبر نجزيابير نخفلت كعجز አይደለኒ እዚ ምክንያት ኣብቲ መወዳእታ ዘመን ኢሉ ሐዋርያ ጳውሎስ ሰባት ፈተውት ርእሶም ኮኑ ካብና አምላክ የዕዚዞም ተድላ ዝፈቱ ከምዚ ኮኑ ኢሉ ብዙሕ ምዝርዘረላ አባ እንታይ ኢሉ ሓንቲ ህውኻት ኢሉ ብጣዕሚ ህውኻት ኮኑ እዮም ሰባት ቬሪ ፋስት እግዚአብሔር ነገርካ ስለዚ ናይ ቴክኖሎጂካል ዓለም ስለዝኾነ ስታይል አይቀይር ብትዕግስቲ ዝፍለጥ ናይ እግዚአብሔር ነገር ብትዕግስቲ አቋራጭ ዝባሃል ነገር ዝባሃል የለን በተዛሕልፈካ ሓሊፍካ ክትፈልጦ ጎይታ ክብርና አምላክ ይኹን ምክንያቱ ብዛዕባ ዘራኢ ክዛረብ ኮሎ ጎይታ እንታይ ኢሉ ገሊብ እሾኽ ቦቂሉ ጓሃዛ ዓለም ዚያ ወይ ድማ ምቾት ዝሓንቆሎ በቃ ገሊኦም ጎይታ ዝብሉ ኖር ኣብ ምቾት ምስኣተው ገለመለ በቃ ሁሉ ረስያም ገለ ኩል ለይድለም ጎይታ ዝመስለ ገሊኦም ድማ ጽቡቕ ጥራይ ናይ ጎይታ ነገር በቃ ከምዚ አልጋ በአልጋ ዝባሃል ክርስትና ሆሙ ጥራይ በቃ ተማይሮም ጸኒሖም ገለ ቻሌንጅ ምስሞጾም ጓሃዝ ዓለም ዚያ ዝብሎ ገለ ቻሌንጅ ምስሞጾም ገላ ኢሎም ከምዚ መሰለንን ኢሎም ዝኸዱ ኣነ ርኢ ኣለኹም ሮንግ ቲቺንግ ደሎም ኣብ እስር ቤት ሮንግ ቲቺንግ በቃ ከምዚ ክርስትና ጣሓሲ ከምዚ ግበሪ ገለመለ ዝብል ቻሌንጅ ዘይብሉ ከምዚ ዶ ገለመለ ዝብል ምሁሮ ተማሂሮም ዝኣተው ምሳና ነይሮም በቃ they couldn't stand as Christians why it is ተማሃርዎ ትምህርት ጌጋ ክርስትና አይኮነን ጌጋ it is ተማሃርዎ ዝሃቦም ኢንፎርሜሽን ጌጋ ጎይታኹም ይበላል ኣብዛ ዓለም ዚኣ መከራ ኣለኩም ኢሉ ግን ኣጅኹም ንዓለም ኣነ ስዒረ ያ ኢሉ ቻሌንጅ ሎ ግን ኩሉ ግዜ ቪክትሪ ናትካይ ዓወትናትኪ እቲ ብክርስቶስ ኢየሱስ ኣቢሉ ናብ ኩሉ ዓወት ዝመርሐና ኣምላኽ ስብሓት ይኹን ነው ኢሉ አሜን ቪክትሪ ናትካ ዕምባባ ሪና ያለና ጽብቕቲ ጽጌረዳ ዕምባባ ግን ኣብ ተሓረጋስ እሾኽ ኣሎ ከም ዝመስል ክርስትና እሾኽ ዝመስል እንከሎሲ ካብኡ ዝወፅእ ጽጌረዳ ክርስትና ክብርና አምላክ ይኹን ኣው ዝወፅእ እቲ ጽቡቕ ነገር ውሉድ እኳ ክነሱስ ኢሉ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ በቲ ዝተሰቀየ ስቅያት ግን ምእዛዝ ክመሃር ተገቦ ኢሉ በቲ ዝሓለፎ ጎደናሲ ሰብ ስለዝኾነ ስጋ ስለዝለበሰ ከም ሰብ ኮንካ ምእዛዝ ንእግዚአብሔር ኣቦሲ ስቴፕ ባይ ስቴፕ ተማሂሮ ውሉድ እኳ ክነሱ ኢሉ በቲ ዝተሰቀየ ስቅያት ምእዛዝ ክመሃር ተገቦ ኣይቀየርኒ ስታንዳርድ እዚ ቲ ኣብ ከምዚ ይዝራ ኣብ ከምዚ ይዝራ ምስ በለ ተሓደ ግን እንታይ ኢሉ ጽቡቕ ዝፈሪ ኣብ ጽቡቕ ልቢ ዝዓለበ ዘርኢ ግን ኢሉ እቲ ብትዕግስቲ ዝፈሪ ኢሉ ገሊኡ ሚቲ ገሊኡ ስሳ ገሊኡ 30 ካፈሪ ትፍረት ቆይ ገሊኡ ክብል ከሎ ብዙሕ ግዜ ከምዚ ገሊኦም ሚት ፈሪዩ ገሊኦም ስሳ ፈሪ ገሊኦም 30 ኣይበለን ገሊኡ ዝብል ደሎ
أبغى قالي حرق 100 تزفر له قالي 30 زفر له قالي 60 ديفرنت عينت فراتات يواتخاو أبي يجن أمنا يتعجز تقودنا كبرنا أملاخي آمين glory to God glory to God እግዚአብሔር فقاد أملاخ بتعجز تيزفلت بروخات فقاد أملاخ لا جبرنا نتاتسفخ متان كرخباس يلو تعجز تيدلينا يلو أبقودنا يزفلت እግዚአብሔር أبقودنا يزفلت እግዚአብሔር بمسحب يزفلت فلو بمقبار يزفلت كبرنا أملاخي خون اتزعابي نجر أبز عالم زي أتطرو يدما فلتت أملاخي فلتت قويتاي بق كل عنتو يتاي لكم every day زوهبنا ببربز لكم purpose تايمسي لكم قداماي purpose every day نقويتا يسوس كريستوس نخطفولتو يتواهي بك أملاخ حق نسخة مخانك نتزل أخكي ودخا خفولتوس زي أنا يزال عالم هيوتي عيلو إذا كن حسا زودا فلتت هيكونن بروخات هوري باولوس جنازو بتصحكو يمسلني يلني أبدحري يدلو نهار الساعة كون هاب قدما يدلو ما تأطر الله خيلو نقويتا نمفلاتي خام مدرز الله التفلتات تخنتاي لكم عنتوي نا عالم فلتت فليت كايو كوم خون كمالت هيكون نخسر حلو وين قال يخط فليت كايو اوكي امبر نسخه خوميخه خون كمالت هيكون حكيم تخون كاب زعبا ديابيتيك بزعبا نهرت تخون كاب بزح نهرت تفلت يخا قال نعخا جن بيرسونال خي ملكتك اخير يتناجر السو بروفيشن كا ننجرا خاص تمهر كاي ناي قويتا نجر جن كتفول تقلقا يلوتاكاي استخاخا خوم تخول glory to God نحقق تفلطوا ياخم يلو قويتا تحقق انت خدقبركم حارا خطوصكم فليت كاسق مبال زبال يلا حقي انت تقبر حارا ناي موص حيل الله اتز فلتك بوي حارا توص آمين glory to God اذا فلطات زي منفساو فلطتي بمنفس فلطي نمنتاي هياو غيرون منفسنا قويتا تيلنا نحنا يلو نتخب أملاخ زخونا لنا نفلطلو منفس أملاخ مبر منفس زي عالم زي أي تقبلنا نيلو قداماي قرنطوس معراف كلت انتايو منفس عالم يكون نا أملاخ تفلطلو منفسي خطوهيبك نقويتا تفلطلو منفسي توهيبك آمين قويتا دما it is deep بزولو مزقب هابتن طبابنا أو يتسوير زولو ولا هاري باولوس كتصحف كل السهلو نكريستوس يخوم غيركم أي تمهاركم بونيلوم because Christ is a lesson مولو يوتك بقبر بقال انت مهاروي كم غيركم ساي تمهاركم ريخمو كريستوس تمرتي قدم كوم يزبحال نيرو كم بون خلنا قدم تمرتي كريستوس يزبحال نيرو كريستوس ياتمهار مولو يوتك بقولو نغور بسلطانو تفلطو نغويتا بسلطان تفلطو هوريتي كريستوس ينزو مهارو نيرو من دا خوينو دالو زد ان معبل عزيزو تصدبو ليلو حدا تمرت تمايرا تمعبلتي كرايست غويتا ناي معبل مخانو الله ليوت فتناغا غويتا ناي فتناغا ناي فتناغا غويتا مخان يزفلطك حيالات زموسلو خጨንቆ خلو اب او سلطانو خرو خلو غويتا نايتوم حيالات حيال مخانو ገሊጽልካሎ ማለት آمين جناز بتح زي بتحنا هنا بزوج تمرت له بسلطان فليطمون قويتا قبل ما عمل سلطان كم زل قبل الفطرات سلطان كم زلوا دا مريم دا مارتا خيدو خاي مهر نير قويتا مهر نير جزي حلف نيرو دا العزار إذا كله دا مهارهم قد قبل الموت سلطان كم زلوا قن يفلطوا أبز نير كاتر تخون سحاوي أي موتان نير ترح نجيب له كلتين glory to God ويتاقع محمامو مسفلته كونه يليو أبتزنو بروبوتا كلتا معلت دونج هذا جزي ويتاز دونجينا من تاي مسيلكم ازيا بقى ازيا ነገር ዚያ خيطفت كلا تزرد عنا نبل اسا مستفت كخرد ايكل ابي حمام طرح دي زركب قويتا ويدما
تاو قدايتي أس قالت أسفاب زول أبراهام كو ممات سجون ممات ما تنسارة سكسا ما كنت سجاز موت قالت أسفاب اللوم ناب أجارن قالن أتيم فتينا بقى بزول اللوم يم تتعافير نيسا كم صور بقى غير صغير بديام شعقل أهم تاي بتصحوا أبراهام أبرومي معرف 4 نبوة ممات سجون ممات ما تنسارة النار أي نأملاخ كبر النهابة برت عنبر بزي مؤمنو نتا تسفى أملاخ أي توالا ولا نيلو أبزي أخاق بتصحد اللي هو بزي أبيها زوح جزي أبراهام عسران قلن عمت نجزي أبيها تتصبي وولاد كركب نبلي تجزي أبيها نبراهام أبزخ بتصحد تتصبيخ نحن سابق أقارات نحن سابق جبت خيدة حفتياب نحن سابق قلمل حدا جزي نحن ترح نتصبيز مز أبقل understanding كتبتصح كجزي أبيها تصبيكن ورا كمان كم زيت بقى حدش نجار كجبري خليك زي أبيها على أزار بقى أبكيو على أزار تباهيل نجار على أزار سي أبكيو تباهيل بدأ تعريت معلتكو خمسة تسجني فلت إيلات ومو تنسأني هو تنكو أنا إله still you are talking with resurrection حجون مستنسأي خزارة بدله ويتا يسوع كريستوس هموتان زي يتنسيو ترح زي كونه بروخات نابي مقلات كنحلف يزدلينا مسيلكم ويتا تصقو يبزحل تنساي نسوي تنساي زبحل كريستوس بقى مسمته تنساي سلازمتيتي زموت استسو تنساي يزمت يتسي كونه ويتا تنساي بعلي كوميلو انا مارتا تنساين هو تنساني إلو هو تكو ويتا بعلي ودي املاخ زلو هو تالاتو ودي املاخ زي بلو هو تيبلو نيلو هيوت هيبا يكونن يسوس هيوت يبعل سلام هيبا يكونن يسوس سلام نسيب نتري أمون جوز نبر خلقال قطر زفرسة سلام نايلو الله بإفيسو نزي مريم كبازي وسد كبر قد حري الليل كرايست تلك كل لك بيس لك تنسى لك هيوت لك معناته هيز everything السوي كله آمين glory to God بقى كل بركتي بنا in Christ نزي نتي بزلو مزجب هبتن تبابنا أو تصوير الليل أقوله سي معرف كلته كله أب كريستوس يدل seek to know Christ أب زمانك نكريستوس كتفلتو سمع السخاء رؤسي قال سألك نبو بجيكا ودز فلتو يلانيل نودي بجيكا أبوز فلتو يلان نبو بجيكا تودي خقل تقلو زفتو وتزي كوينو نفلتو يلان بقى روسس قال سألك ويتاي ريفيلز قبرالك برايوريتي ناتكا هبت ناتكا تريجر ناتكا صوت قبرو تجميركا بقى بنزو فلتات زي دليتن قبرن كابا أملاخ ندي نمن تايك على أملاخ نسمع دليت كحدرنا قبرز قبر قن قويتاي زبوق قن قويتاي آمين نحنا نزرينا نستينا زبوق قن قويتالو نتقال أبي هوتنا أبلوس تخلق أولوس أستي أملاخ كأبقول إله እግዚአብሔር ካየብቁል ዲዛይር አውሽተ ከመሰሐደረልካ ንዑ ፉልፊልድ ገብሮሉ ፖቴንሻል አለው እግዚአብሔር ክብርና አምላክ ነው ስለዚህ ብሩኻት እቲ ዝበለጸ ነገርና አምላክ መፍላጥ ንጎይታ መፍላጥ ብድሓን ጥራሕ ጥዒምካዮ ፈሊጥካዮ ተኾንካ ድሕር ብድሓን ክትፈልጦ ዘለካ ብዙሕ ነገር ኣሎ ብዛዕባ ጎይታ አሜን አነ بحق يزولكم رجال مجلاتات يجرب معلتاو يجرب بقى ده نحنا جينا خوي ديبت احنا يبوزح يزولك زي أبير أملاخ استمسكني نايك زي أبير مستير وده جماعة مقهبت أملاخ بأسر أسراي بتصحن أي مرمرن قد بتزفلت أكان أملاخ تمسكن صباحك خالق تفلت تماتاتر أبدهري خذولو نهار الساعة كان أبكدمي خذولو تماتاتر إذا مسبر هالو هاوري باولوس تايلو سلات بلوت فلتات كريستوس يلس نقول له خم قحف قطر الله خير إذا مكحلو زنبرة كم نجد بينيام مخان أبتعت جمالي ممهارو بحق منكب زي بالليل زيتات كله وكم وطع قطر الله خير بخا نكريستوس كفلت تجزيتي حليفو تجزيتي سي نخامو بخارقي بي زبل دلكو خم وطع قطر الله خير لمنتاي
for the excellent knowledge of Christ نسلت بلوت فلتات كريستوس آمين بروخات كبرنا أملاخ نجزي عبير مفلات نقويتها مفلات إزي تزعبي تريتي أبغودنا يسفلت قويتها كبرنا أملاخ أبغودنا يسرحك أبغودنا يزلوتك step by step challenges حدا جزي من time زموتون هذا challenges نوبلا بروخات سرعو جزي أبي رابط challenge أي ودان مالتي حدا جزي تقلي خلو زي كده نجر تقلي خلو زي كده نجر تعجز كذا حلف نجر الله جزي أبي تعجز تزهبك كودنا تطال يا كبرنا أملاخه جزي أبي رابط تعجزتي كابخا قراف زبل نجرات يلقصو تناي قويتا نجر ترحوش تخاي دا ترفمت زنبركا كوراي زنبركا قيمتنيا زنبركا تالا لا خاي سب زنبركا حقنتك ከተረጋግጽ አዚኻ ተጣባቀ ዝነበርካ ጸሎት ምህራካ ቆይታ ካላ አገባብ ምህራካ ነገርካ ናብ እግዚአብሔር መሕላፍ ይምህራካ ንሓይለይ ሲሉ ዳዊት ኣብ ጎደና አድኮሞ ኢሉ ናትካ ሓይሊ ግን ሓይሉ ካጥቅካ ተኾይኑ እግዚአብሔር ሓይልካ ይወዳካ ሽዕናቱ ሓይል ክትዕጠቅ ምክንያቱ በሓይልካ ተኾይኑ ካባኻ ዝሕይሉ መልእም ኣሎ ኣይትኽሎም በሓይሊ ጎልያድ ኢላ ተጸለየና ነራ ዳዊትን ጎልያድን ኢላ ሰኑ ጎይታ ይባርክ በሓይሊ ተዝኸውን ጎልያድ ዳሞኸም እንታይ ዲሉ ቆራሪ ጸስጋኻስ ንኣሞራታት ክቦም ይኳይሉ ኣነ ኸልብዲ ብወንጭፍት መጸን ኢሎ ኮም ኮይሉ ዳዊት ግን በማን ይመጥዮ ንኣምላኽ ዝፈልጥ ዳዊት እስራኤል ብሙሉኦም እስራኤል የምሽዮም ተሰይሞም እምበር ንኣምላኾም ኣይፈልጦን بمولم قوليات تطابيلو 4 معلتنا 4 ليت حدا سباي كاباهم يوزع مساي قالس انا تسعيره سخم باروتنا تخونو استسعيرن نحنا باروتكم نخون دابل اጨንቅ ولا ساول جيجي فريو حدا سب نغزيابير زفلت ترخي نداويت ابي كفليطوسو اسلطينو እግዚአብሔር ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር ኩል ጊዜ ሰባት አለው አቤን እግዚአብሔር ድቡቃት አለው እግዚአብሔር አይርታል ኤልያስ ገባን ንብዘላ እስራኤል አጻጥሑ ሲሉ አነ በይነ ተሪፈ ዘለኹ ኩሉ በቃ የለን ይሉ ተዛሪቡ ሞ ንባዓል ዘይሰገዱዳ ክንደይ 7000 ድቡቃት አለውና አነ ይሉ እግዚአብሔር ኤልያስ ነቢ ሓውዝ ካብ ሰማይ ጾሊ ሓውዝ ተለቀቀ 7000 ሰብስ ሓደ ዘይፈልጥ እግዚአብሔር ሰባት አለው ብሩኻት አሜን نحن هنا سو كبرنا أبلاغ يخون سخاتكم سو بيهم دبقات الله وإجزابير أبسكرين أبقى لديت في الله تقولي إجزابير سلطنا كان آمين كبرنا أبلاغ يخون إجزابير كنت راين قبرك كان بقولنا عند حلفة إجزابير سرح بروخات سرحهم كي ودوا challenges هاي كالجسو فقد أملاخ يكونن كنقرأكم التقال كسعز فتنو يلو ياسيف مزمور داويت نمنتا ياسيف زقول قدنا حليفه مزمور داويت يتقلي صدر مزمور داويت 205 مزمور داويت 206 ننبوبا التقال كسعز فتنو سي موقع حب نفسه خاطو تقبايلو انتاي تقال تترأيو قال تزرعيو حلمي قدمني ياسيف يساريحو سقيل كاي مسيلو خصو له يكون كلاتكم قال لي تزاريبو بزي اي سدت ماتيومش ግን እግዚአብሔር ፕላን ኔሮ ንግብጽ ሸጥዎ ሁሉ ፕላን ኔሮ ምክንያቱ ኣብ ግብጽ ይዝፈጸም ተሕልሚ አምላኽ አቢ ክብርና አምላኽ ከሞት ይለም ቀደም ኣብ ጉድጓድ የምደርብ ማይ ያለው ይለም ወሶት የምፈልጦ ማይ ይብል አለውን የብሉን ኮ ብሩኻት ታስ ሚራክል ማይ ዘይብሉ ኾይ ባልታይ ከቲና አይ ሪኤሞስ አሉ ታይከቲና دم سينبل دين شوط يلم ربحه خدين ركب منبوناخ نبونا دا ولا حنت ما حس قال حريدنا بزي رايو ارا نابانا ليخكايو اما قد اراويت بلعو نبو بقى بزي امود نايسيف ነገር ዝወድዎ መስሎም ናይ አምላኽ ጉዳይ ናይ አምላኽ ሰብ ጉዳይ በሰባት አይወዳኒ ብሩኻት እግዚአብሔር ዝወለ ይዝኾ ክብርና አምላኽ ይሁን اوي حجنا ورما يابقي
ና ካልበ ውፅሎ እግዚአብሔር እቲ ቃል ክሳዕ ዝፍትኖ ግን ንዮሴፍ መቁሕ ኣብ ነፍሱ ከኣቱ ተገብአ እቲ ቃል ንዮሴፍ ሰሪሕዎ እግዚአብሔር ስቂሉ ንስለ ክሰግድሉ ይሕዋቱ ኢሉ ይኮነን ከምኡ ርኢዎ እንታይ ንሕዋቱ ብሪጅ ይኮነ ምስ ቢንቶ ይኮይንዎ ክሰግሩ ንዕኦም ንረብሖም ይሕልም ርኢዎ ከማን ዮሴፍ ክረግረኩም ዋጋ ብዙሕ ዋጋ ዝኸፈለ ዮሴፍ ያ መወዳእታ ኦኬ ናብ ክብሪ መፅእ ግን ብዙሕ ዋጋ ዝኸፈለ እሱ ንሕዋቱ ምስ ራእዮም ምስ ደንገፀሎም እዩ በቃ ደንጊፅሎም ኣይከኣለን ኣብ ውሽጢ ከይዱ ኣትዩ በኺዩ ሽዑ ግን ንዑ በቃ ቀረቡ ኣነ ዮሴፍ ሓውኹም እየ ገለ ምስ በሎም ሲ በቃ እሶም ከበቲ ዝገበርዎ ፈሪሖም በቃ ኣብ ዓብዪ ፖዚሽን እዮም ትሪእዎ ኣብ ግብፂ ክትመፅእ ከለካ ገለ ረድኤት ደሊኻ ገለ ብሕልፊ ቁጠባዊ ጉዳይ ተኮይኑ ምስ ዮሴፍ ክትራኸብ ኢኻ ዮሴፍ ማለት ሃይ ፊገር እዩ ኣብቲ ግዜት ፈሪሖሞ ሽዑ ግን እንታይ ኢለዎም ደስ ዝብል ክብሪ ንኣምላኽ ይኹን እንታይ ኢለዎም መሲለኩም እዚ ኩሉ ዝገበረሲ ኣምላኽ እዩ ንስኻትኩም ኣይኮንኩምን ኢልዎም ዋው እንታይ ዓይነት ፍልጠት እዩ እንታይ ዓይነት ኣንደርስታንዲንግ እዩ ዮሴፍ ብስቂሉ ዝረኸቦ ግራጁዌሽን ከይመስለና ዝፍልጠት እዚ ብጎደና ሓሊፉ ይፈሊጥዎ እዚ ኩሉ ዝገበረ ኣምላኽ እምበር ንስኻትኩም ኣይኮንኩምን ኢሎም ብሩኻት ናይ ኣምላኽ ሰብ ጉዳይ ድሕሪ ጠቕሊልና ፍቓድና በቃ ከም ፍቓድካ ይኹን ሂወተይ ኢልና ንጎይታ ሂብናዮ ኮይና ኣነ ዝብል ዘለኹ ፍቓድና ዝሃብናዮ ኮይና እስራኤል ርኢናዮም ኢና እስራኤል ይስየሙ ግን ጎልያድ ሓደ ከውድቕ ዝኽኣለ ወይ ድማ ከስግሮም ዝኽኣለ ይነበረን ሓደ ንኣምላኹ ዝፈልጥ ብስም እግዚኣብሔር ዝመፅእ ዳዊት ስለ ዝተረኸበ እዚ ዘይግዙር ፍልስጤማዊ ከመይ ገይሩ ንህዝቢ ኣምላኽ ከምዚ ገይሩ ዘባጭዶ ኣሎ ኢሉ እሱ ብኣምላኽ ዓይኒ ርኢዎ ኪዳን ዘይብሉ ሰብ ስም ነዚ ኪዳን ናይ ኣምላኽ ዘለዎ ሰማይን ምድርን ዝፈጠረ ኣምላኽ ኪዳን ዘለዎ ህዝብስ ከምዚ ገይሩ ከጨንቆ ኢሉ ኣነ ነዚ ውድቆ ኢሉ ካልእ ቋንቋ ይዛረብ ናይ ኣምላኽ ሰብ ካልእ ቋንቋ ይዛረብ ኣይከውንን እዩ ክበሃል ከሎ ነው ይኸውን እዩ ይኸውን ውሽጡ ተይልዎ ድሕሪ ውሽጡ መስኪሩሉ ጎይታ ይኸውን እዩ ክብሪ ንኣምላኽ ይኹን ይኸውን ኣሜን ስለዚ ምስ ነገራት ምግጫው ኣይኮነን ናህና ነገር በልዓም ዶ ርኢና ዝኸልከሎ እግዚኣብሔር ንእስራኤል ከይዱ ከይረግብ ንጉስ መፂ ስርገመለ ኢሉ ነቢይ ዝነበረ እኳ ይረጋማይ ተቐይሩ ንረብሓ ሕጂ ክኸይድ ከሎ መልኣኽ ከልኪሉ እሱ ዓይኑ ደይሪት ኣድግስ መልኣኽ ርኢ ክሳዕ ክንዲ ዓዊሩ ነይሩ ምስ ኣድጊ ይባእስ ኣተኸይዱ እንዶ ኢሉ ነዚ ኣድጊ ሃርማ ሽዑ በቃ እግዚኣብሔር ከ ኩሉ ኻሊ ክብሪ ንኣምላኽ ይኹን ነቲ ኣድግስ ኣፊቦ ስማዕ እንዶ ኢላቶ ቅድሚ ሕጂ ኣበይካ ፈልጥ ዴዳ ክዲልካ ሕጂ ተሃርመኒ ኢላቶ ወረቐት ለክ የገለ ብላ ኾን እቲ መልኣኽ ካብዚኣ ተተሓልፍ ነርካ ሞትካ ነርካ ኢሉ ሕጂ ንሕና ብዙሕ ግዜ ሰብ ምግላፅ ሰማያዊ ምግላፅ ተዘይረኺቡ ምስ ሰባት እዩ ዝባእስ ምስ ነገራት እዩ ዝባእስ ዋይ ዕድለይ ገለመለይ ዝብል ኣቱም ሰባት ቃል እግዚኣብሔር ግን እንታይ ኢለና ፀጉር ርእስኩም ከይተረፈስ ኣብ ኣምላኽ ቁፁራት እየን ኢሉ ኣብቲ ናይ እንግሊሽ ካውንትድ ኣይኮነን ዝብል ኢት ኢዝ ናምበርድ ድሕሪ ፀጉር ርእሰይ ከይተረፈ ቁፁር ኮይኑሲ ጉዳይ እግዚኣብሔር ሰባት ኣይኮኑ ድኽልክሉ ነንዓይ ወይ ዝኸፍቱለይ ወይ ዝዓፁለይ ዋው ፍልጠት ኣምላኽ ኣብዚ የብፅሐከን ፍልጠት እግዚኣብሔር ኣብ ከምዚ የመላልሰከን ኣምላኽ ምሳና ካብ ኮነሲ መን እዩ ዝቃወመና ኢሉ ሐዋርያ ጳውሎስ ነዚ ሚሽንና ከይወዳእና ሲ መን ይኾልፈና ዝኽእል እስከኢሉ ነቲ ዕላማ ኣምላኽ ንኸይንፍፅሞ ሲ ነቲ ሂብና ዘሎ ክሰብ ከለይካ ኢሉ ፀዊዕዎ ነዚ ኣምላኽ ሲ ነዚ ዝበለና በኣና ንኸይገብሮ ሲ መን እዩ ዝኽልክሎ እንድሕር ንሱ ፀዊዕና ሲ who can be against us if God is for us who can be against us ክብርና ኣምላኽ ንኣምላኹ ይፈልጦ ነጊሮኩም ነይረ ናይቲ ባላሶስ ሰግር ሰባይ ካብ ባላሶ ንባላሶስ ብገመድ ገይሩ ሰግር ድሕራይ ከዓ ተመሊሱስ
بقى هاي زغونة تاورس كوي وقالت صحفي خمس في الشعب حدا خباقاتكم ناباي يمسع حنجيرو يخسقر كابلا اوه يلو كله شعقن حدا منس يودس انا اللي خبله بليفت غيرو نابت زلو وديو كلهم سب غود اندابلو بقى حنجيرو سغيرو شعنا يتود غريمو تا عينت دفرت يو خمس غيرو اوكي لو قال ملا قال لهم سي بقى زرارا بخوين بتبوتا شو حتيتهم تحتاتو سودي انت ود ندي دايلمو زحنجيرو زتحنجر خمس غيرو قال شو انت هايله لك ابو حنجيرو خمسه سجر كوم غيرو سيفلطا يله اجي بكويتا تفلطا تونكا يسجري እግዚአብሔር ይመስገን አሜን ዘይበልጥ ፈረህ ዳዊት ጽይል ይኮን ብርባርባ ድነሞት ኳን ተኸትኩ በትርኻን ሙርኩስ ካን የጻናናኒ መኩፋ አይፈርህ ሌሎ ብርባርባ ድነሞት ከምዘ ስግር እግዚአብሔር ፈልጦ ንጎይታ ፈልጦ ክብርና አምላክ glory to god amen ብሩኻት ናይ እግዚአብሔር ፍልጠት ይኹን ጥሬትና ስለቲ ብሉጽ ፍልጠት ክርስቶስ ኢለስ ንሁሉ ከም ጎሓፍ ቆጥሮ ኣለኹ ክራይስት ምፍላጥ ኣብ ገጽ ምድሪ ንሕና ዘለና ንክርስቶስ ክንፈልጦን ክንመስሎን ብዝፈለጥካዮ ኢኻ ትመስሎ ከምቲ ዝፈለጥካዮ ናመሰልካዮ ኢኻ ትኸይድ ምክንያቱ ፍልጠት ኣምላኽ ሓራ ዘውፅእ ፍልጠት ስለ ዝኾነ ንሓቂ ክትፈልጥዋ ኢኹም ተሓቂ ሓራ ክትወፀኩም ሓርነትካ ዝዓቢ ጎይታ ብምፍላጥ ክንዲ ዝፈለጥካዮ ኢኻ ሓርነትካ እንዳዓበየ ዝኸይድ ኣብ ሓርነት ክትመላለስ ትጅምር ብዙሕ ሰብ ይብሰብ ክጭነቕ ዝውዕል ሰብ ዝብል ነገር ሲ ኣይሓለፎ ዳዊት እንታይ እግዚአብሔር ረዳይ ሰብ ከንታይ ከይገብረኒ ሰብ ሰጊርዎ ማለት ይሕጂ ረዲ እግዚአብሔር ኣብ ልዕሊ ሰብ ረዳይ ምዃኑ ፈሊጡ ኣብ ካልእ ከንታይ ኢሉ ጎበዝ ነይረ ይብል ሕጂኻ ሸምጊለ ኣለኹ ኢሉ ጻድቕ ተሓዲጉ ዘርኡን ጌራ ክለምን ግን ኣይረኣኹን ኩሉ ያይ ዝምሃር ማለት ኣብ ሽንግልኑ እሲ ሓደ ኮንክሉዥን በጽሑ ጻድቕ ተሓዲጉ ማለት በአምላኽ ከም ዘይሕደግ ጻድቕ ዘርኡ ከአን ጌራ ከም ዘይልምን ክልምን ሲ ኣይረኣኹን ብሩኻት ኩሉ ግዜ ናይ ተማሃራይ ልብ ተለካ እግዚአብሔር ኩሉ ግዜ ምህረካ በቃ ኣብ ስራሕካ ትማር ዋይ ሰብ ትብል በቃ ሰብ ኮፍ ኢሉ ከሎ ትሪኦ ዓብይ ኣሪጉ ገለ በቃ ንድሕሪ ትመልሰካ ጎይታ እዝኮ ሰብ ዝነበሮ ዋዕዋዕ ዝነበረ ፋሚሊ ዝነብር ነበረ ከም ዝነበረ ሰብ ገለም ኣበይና ትተርፍ ኣብ ከምዚ በይንኻ ምስ ክትተርፍ ትኽእል ኢኻ ኣብ ከምኡሲ በቃ መን ይፀግዕኻ ቀደም ሕጂ ጓሉ ወዱ ሰበይታ ሰብኣያ ሰበይቱ ገለ ከምታት መስሎ ነይሩ ፀግዑ ግን በይኑ ዝተርፈሉ ግዜ መፂስ ኣምላኽካ ግን ኩሉ ግዜ ምሳኻይ glory to god ኣብ ሰማይ ብጀካ ከመን ኣለኒ ንዓኻ ካብ ረኸብኩስ ኣብ ምድሪ ዝደልየ ብለይኒ ሽዑን ምግላጽ ኣሎ ሽዑን ናይ እግዚአብሔር ምግላጽ ኣሎ ስለዚ ካብ ኩሉ ነገር እግዚአብሔር እንዳማሃረካ ይዝመጽ ናይ ተማሃራይ ልብ ተለካኹም ገሊዩ ኣሪጉ ዋይ ክመውቴሉ ክጭነቕ ከሎ ናይ ኣምላኽ ሰብ ግና ዋይ ንጎይታ ዝርየሉ ግዜ ስቐርብ ኣሎ ማለት ይሕጅሲ ምስኡ ዝኾነሉ ይዙ ዳቃለ ምግላጽ ኢኻ ትነብር بمحدث حسابكم تلوطوا بريل نزعلم دي ايتم سلوي ابتنا انجلش سايزب don't be conformed to the patterns of this world نحنا سماياويانينا بروخات heavenlyنا ግን ምግላጽ ኩሉ ግዜ ፍልጠት ናይ ኣምላኽ የድለና እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ካብ ፍልጠትና ፍልጠት ክንሰብ ነው በቃ እንዴ ኣብ ልበይ ዝመጸቃል እግዚአብሔር ምፍላጥ ድብል ንጎይታ ምፍላጥ አሜን ክብርና አምላክ ይሁን አሜን ሃሌሉያ ጎይታ አቢ ክብርና አምላክ ይሁን አሜን ኣብ ዕብራውያን 8:11 ኩሎም ዝፈልጥዎ ስለዝኾኑስ ነፍስ ወከፍ ኢሉ ንወዲ ዓዱ ነፍስ ወከፍ ንሓውን ንዝጊ ፍለጦ ኢሉ ኣይክምህሮን ኢሉ ኣብቲ ኪንግደም ኦፍ ጎድ ምሳተና ንእግዚአብሔር ክፈልጦ ኢና በቃ ሕጂ ግን ንእግዚአብሔር ፍለጦ እቲ ትምህርቲ ኣው ግን እዚ ግን ክፍጸም ምክንያቱ ኣብ እንባቆም እንታይ ኢሉሎ ከምቲ ማያት ንምድሪ ዘጎልብቦ ከምኡ ድማ ምድሪ ኢሉ
بفلتت كبر أملاك تملي عيلو داك إذا نولج زي eternal knowledge بروخات آمين أبز مودع زمن كأمان يمزوت وبلوني نبزحات يلو أب دانيال 11 نبزحات ناك أباتره كسحتهم يلو أنتي كرايست مالتي أنتي كرايست بيريت دانيال 11 30 كلتن نبزحات ناك أباتره كسحتهم يلو إتنا أملاخو زفلت حزب جنا يلو كبرت عنك جبرني آمين تنا أملاخو زفلت حزب جنا كبرت عي تجبري أكتر جبر كل جزء أنا أملاخو زفلت حزبيزي تجبر زاد مع زي أبير أملاخ سمسكنك لم تداوي تدورينا نقولي هتزرر نا أملاخو سلاز فلت جز فيه قدسه قال لي قدسه جزء أبير لعلو كلي كبرنا أملاخه سلازي قال جزء أبير كزارب كله أب هوسي معرف 4 تقص شدشته هزبي سان فلتتي تفريل انتي مالتي سان فلتتي بزبز مالتي كل جزء هزب أملاخ دحر نجزي أبير دي فلتو خويني يبزبز نمتى إسرائيل 4 معلتنا 4 ليتن تجنقهم بقوليات تيلي أملاخهم ما يفلتوا تغفلتوا زقبهم ما يفلتوا لكن بفلات جزي يلو ذهبهم أي فلتوا أملاخ داويت يفلتوا تاني كبرنا أملاخ هزبي سان فلتتي تف مالت سان فلتت يبزبز ريخم ما تفتحوا على تبل سبيتي نجرا كوي حيزوا صلاخا كاند نجر تقاملو نغرق منفساوي زي مفلاط دنقرنا زتقا دحر ناملاخ زي فلتسب دحر فليت كاورد تفلتي سراغ رايوا سراغ دحر فليت كايو بقى وديل وي حساو تفليت كايو وديل مفلاط كاكوي كم تفلت كاي تفليتو انت زي مفلاط كاي تقاملو قدم شعو ابزي فلطو يزفتن كايدو ابزي فلطو بوتا كايدو يزفتن كساعد فلطو مالت مفلاط ريخمو صلاة كل جزء تقبله زي مفلاط نفس بزي فلتات كتكون صبا يكونني لغال اغزيابي تنعم لاخوز فلت حزب جنا كبرتعن كجبرن ابتنا انجلش تبلتيا shall exploit much زبل ابزيحو خبزبزي نعم لاخوز فلت حزبي كبزبزي كبرنا املاخ نخالوت نمنقاف كخوني نخالوت نموتع كخوني نخالوت نمتحاس كخوني why he knows he's God كبرنا أملاخي آمين أملاخي نسو كم تزبولو خم تزقبرو يعوني بقى يفولتو እግዚአብሔር خم تزبولو خم تزقبريتي إذا understanding سبتي حوي آمين سلازي قال እግዚአብሔር ታይብ ለና መሲልኩ አብ ሆሴ ምዕራፍ 6 ወላ ምዕራፍ 4 ክንሪኦ ከለና ንኣምላኽ ንፍለጦ እዩ ክንፈልጦ ከዓ ንሰዓቦ ፎሎው ንገብሮ نودعيه مالك مسحب وانتي مالك بتصولت جمركا مس غويتا بمزرراب زجمركا اودعيه تفضل اودعيه نغويتا كال امارات ايتا تامطيخا كابتي حساب املاخ ايتوصا حدا مصيسي غالي ديلو نودي فوس زلي كم خوينيلو مرحبا تصولتي فلطات يبلو نبر زي فلطات زي بصح نبر حنت قال طرح تزاربيا تواصو نيرا حنت قال طرح تزارب قالي تحاوم بال محشته تحلقه ميتي ريخمو بزمصي زي تباله ابي صلوت يله حلقه ميتي وتادري ግን ይናው ዛት ካፕቴናቱ ፕሮፌሽን ፈሊጦ በመእዛዝ ይሰራል كل ነገር ስኻኻ አዛዚ ይመጽ ይደለ ሕጅ ጎይታ አዛዚ ሓንተ ቃል ጥራይ በሊሉ አጀሚሮ ጎይታ ከምቲ እምነት ካይ ዝኸይ ከምቲ ፍልጠትካ ከምቲ አንደርስታንዲንግ ናትካይ ንኺዲሎ ኻ ጎይታ تتحيزو ما مقدر خلو خاله فلتت زفر كدانو ترى انت تنكيغن كحويه خاتو لمطه اذا نغوسي زفر كدان ناي نغوسي بروحات زفر كدان مالت مغلاط ناي منتاي مسيلكم كينج مالت زفر كدان مالت ننغوس زملكات እግዚአብሔር ይሉ አብ ኢሳያስ ምዕራፍ 6
عبين بريخ بوتا أبزفانو رأخو ويل زفر كدانو دما نت بيت مقدس تاجيرو نبر بلنا مليء ونبر يبل شو تحتي لترينا يون تاي زبل انت عينت مقلاتي ناي እግዚአብሔር ناي ንጉስ ይሪ زفر كدان تهلكا كل ጊዜ ንጉስ ይخት ጠቀስ شو انت يلو يا انتي لእግዚአብሔር نت ንጉስ رينو انما ويليل انا زرخص خنافرو اما اكل زنو رخص كنافر حزب نبرالو يا انت ግን ነመር እንሪየኖ ይሉ لእግዚአብሔር ንጉስ ይጅብል زفر كدانو ድማ ነቲ ቤት መቅደስ መሊዎ ነበር ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 6 በዓልና ነንበቦ እዚያ ድማ እንታይ ትብላላ زفر كدانو ጥራሕ እንተ ተንከኾሲ ዓይን ደመይ ኩሉ خلقصي ደም زحزح ዝብላ ገንዘባ ሓኻይም ዝወደእ ሰብ ቀሊል ቻሌንጅ ይኮነ እንደላ ግን እንታይ ይላል ንጉስ እዩ ታች ተገርካ ይትፈወስ ይኻ ብሩኻት ሪኹም highest revelation እንታይ መስክርኩም this is it Christ is king ክብርና አምላኽ እዩ ኢየሱስ ክርስቶስ ንጉስ እዩ ንጉስ ከዓ ቀሊል ምእዛዝ ይዘድል ንጉስ ተይሉ ኮይኒ ያ ሰብ ዚያርያ زفر كدانو ጥራይ ተተንከኹስ ከሐው ይላመት immediately مستنكفته ጎይታ ከማና ይዛራረበቶን መጀመሪያ immediately مستنكفته ሲ ፓወር ካወጭ ኃይል ወጭ ዝምግላጽናት ካዩ ንነገራት ብሩኻት እቲ ዘለካ ኣብ ጎይታ ዘለካ ምግላጭ ንነገራት ካዘቕልሎ እዚ ብዒንቲ እግዚአብሔር ቀሊል ይኽትገብር ክትብል ዝገብረካ እቲ ንጎይታ መፍላጥ ካይ ጎይታ ጸንጎ ይብዛሕልና ኣብ ዝመወዳእታ ዘመን ትና ኣምላኽ ዝፈልጥ ህዝቢ ክብርትዕን ክገብር ክብርና አምላኽ እዩ ምክንያቱ ዝፈልጥዎ ውሕዳት እዮም ሪኢኹሞ ዶ እስራኤል ብሙሉእ ብጎልያት ጠጠው ኢላ ዳዊት ጥራሕ ዝፈልጦ ተረኺቡ ግን ኩሎም እስራኤል እዮም ኩሉ ኣማኒ ይበሃል ግን መን ንጎይታ ዝፈልጡ መን ግዜ ዝወስድ ንጎይታ ንኽፈልጥ መን ንዝመጾ ነገር መንፈሳዊ መልስ ዝደልየሉ ካብዚ ይጅምር በእሙረይ ብኽትዕ ክወፀ ብኸምዚ ክወፀ ዝብል ነገር ከወዳእካ ኣለዎ እግዚአብሔር ስልጣኑ ከፍልጠካ ሽዑ ማንነቱ ናትካ ነገር ምስ ተወደአ ከመይ ጌርካ ምሰርሕ ዘርእየካ ሓያል ይኸ ብዙሕ ሰብ ሓያል ከም ዝኾነ እዩ ዝመስሎ ወላ ብናቱ ጉዳይ ገዲፍ ናይ ካልእ ተሰሚዑ ኸማን ከምዚ ይገብር ነበረ ከምዚ ይትገብሩ ከምዚ ገለገለ ብኸምዚ ብጣዕ መድረኻት ግን ኣሎ ብሩኻት ኩላና ከም ንፈልጦ ማለት ንኣምላኸይ ንሱ ከም ዝበሎ ከም ዝገብሩ ይኣምን ናይ እምነት ሰባት እዮም ዝወፁ እዚ ብወዳእታ ዘመን ከዓ ምኾም እዩ ጻድቕ ብግዜ ጥሜት ይጸግብ ኢሉ ኣብ ግዜ ጭንቀት ሰላም ኣለዎ ጻድቕ ማለት እዩ ኣብ ግዜ ነውፂ ህድኣት ኣሎ ምክንያት ንኣምላኹ ፈልጦ ክብርና ኣምላኽ እዩ ዝዓበየ ጥሪት ንኣምላኽ ምፍላጥ እሱ በይንኻ የዋፃካ እዚ ፍልጠት እዚ ምስ ሰብ ሃሉ የዋፃካ ጎበዝ ኮለኻ የዋፃካ ምስ ኣረካ የዋፃካ ንኣምላኽ ነቲ ቁቡቕ ከይረኣያሲ ሞት ከምዘይሪ ብመንፈስ ተገሊጹሉ ነበረ ኢልና ንሪኦ ነርና ንስምዖን ብቐዳማይ ሽማግሎ ከሎስ ካልእ ምግላፅ መፀ ሪኢኹሞ ዶ ኣብ ካልእ ይንበል ግሎሪ ቱ ጋድ knowing God ኣምላኽ ንፈልጦ ከዓ ንሰዓቦሉ that's why ብፕሮሰስ ዘሕልፈና ሓደ እዚ ጎይታ ሲ ብስቴፕስ ዘሕልፈና ኣብቲ ጎደና ኢኻ ትስራሕ ኣብኡ ዝልውጠካ ክብርና ኣምላኽ እዩ ካብኡ ተዘውፀካ ትኮርስ ከይወዳእካ ኢኻ ትወፅእ ሽዕና ኣምላኽ ክትፈልጦ ተደሊኻ ከምኡ ዓይነት ካልእ መድረኽ ክመፃካ ደለዎ ማለት ኣነ እስር ቤት ከለኹ ሓደ ምስተውዓል ጎይታ ሂብኒ ጎይታ በቃ መጀመርያ ነገር ጎይታ ከም ዘእተወኒ ገሊፅለይ ጸልየ ክልተ ሰሙን ዝኣክል ጎይታ ስኻ ዲኻ ብናትካ ፍቓድ የብዚ ኣትየ ደለኹ ብናተይ ድኻም ብናተይ ዝኾነ ነገራት የብ ዝመፅየ ደለኹ ከምቲ ኮይኑ ብናተይ ድኻም ክንስሓለይ ኦኬ እግዚአብሔር ናይ ንስሓ ኣምላኽ ናይ ጻድቕ ይወድቕ ይትስእ ድሕሪ ኣነ ኢልካንኻ I will accept it ኢሉ أنا بزرد أن قانقا حجي أو تمسكرنا تأتينا جزية أين تفهمين أقول أنا بزرد أن قانقا تبوغ غير قويتا أنا أبزم تيكاين ميهوتك زتك أم زلوت أنا يمتك بقى أو خاتلويتا بقى قويتا خابمتو
كالاي جزي بخمسة عينة هقات أنا كحلب ويد ما بخمسة نجار كمتأني يدلني حج تسريح حج تلوي تخوات سلني له أملاك مسكن قويت على ويت النات راح زي كونسي ولا بحيدة يكون ولا بقلا يكون كزلوات وسبات كمان هي بالناو مالتي كح جعرخ تنازل له سبات أملاك مسكن حجي أنت هاي مسيلكم إكسابير نجارات أبي وتنا ببربزي زوجته بروخات سبات كيردوا الكاخولين ግን እግዚአብሔር ይፈልጥ እግዚአብሔር ይፈልጥ كتودا إزدلك تسريعك كتودا مأزازكم مستفتصم سيلو نت زي مأزاز زبل كله كنقطعوا تدالينا لنا يلوم حواريا باولوس مأزازك أبعد فتصم الناس بتحلو جزيلو بقى شعب تسريعك كسرح تخيلك بزو حساب كي تسرح كسرح زدلي كي تودع يخجلجل زدلي كم مارتا مريم كابا زي وسد كبور قد حاريا يسوس متيس يجلجلنا إلى مريم كن أنا إذا مارتا كن نحنا هنا نجلجلات ولدنا نبت تبلي يسوس نعم هرم على مارتا بوزو إحنا قرت كنا تقولين الله بتزاد الله حدي مريم كابا زي وسد كبور قد حاريا الليلو إزي بقى مريم دوسدتوسي كم قويتا حزتوس أي وسدانش كم قويتا ندحر زي عجاها زجيدها خوينو زي وسدك أخبر قديا حري هذا الله قالوا كل خوش سد خيلي بروخات كل سد خيلي يغيلي ساب كمان مسو زنبرة فتاوي وي فتاويتو توسدو مش depressed وي أبكسه زي وسد ناي نفس وقف سب قد خون دلوقن قويتاي بروخات زي وسدك قدس ما نهجر تنيرون عبنت هو يلوم زخبروه طروتات هو زي تخبرت تيلا ندحر نسو خوينا زي من نيرو كابوي تازركاب كبرقنا ايلواتن يزوكو ماناجر ينيرنا كمز خمزي يزوكو كمزي ينيرو خمزي نبر يقلمله بات هيز نو مور يزوكو بريزيدنت ينيرو كمان كلها خوري قالك نا امريكا بريزيدنت زي هذا الذكر امو داتاس بقى امورو سيحيتو نيرو يبلو قدم مماتو بات هي واز بريزيدنت يوسد قدامني ويتا نقويتا مفلاتكاي بروخات ابي ازي كل زمن زساغراك تنا املاخو زفلط حزبي كبرت عنك قبر እግዚአብሔር ካቡ ፕሮሰስ ይሰራሐክ አደና አምላኽ ሰብስቆም ይብል ከገ ንጉሆሲ ከወጽ ኸለኹ ካብ ገዛይ ሲል ከምዚ አነ ወሪ የለኹ ኮማ አይነት ክንድቅ አቕሖ ይዝመስል ግን ብጭቃ ተሰርሐ ድቅ ዝበለ ብጭቃ እንጂ ሓደ ፍጡር አለው ትውሽቲ ኮረር ይድብል ኣብዚ በረኻታት ብዙሕ ንኸይድ ነበርና ገለ ዝገልግሎት ብገለገለ ትርኢኻ ሽዑ رئيو إلوسي نقول دا وطا خلق كورر بلسي سامتين فلترات الله خمس حنزيز مثلا ابتوشتي حجي واي زس كوت كاي دلل زي فلترات زي كحجزو دا خوص إلى إلوسي سبر ايلنتي ጭቃዝ መስል ክቢ ስብር ቢለሎ ኸይደይ ሸው ቃትሪ ንገዛይ ክመጽ ከለኹ አጥ ከለኹስ እታ መገደይ ስለዘመረስ ተራቆ ከምዚለስ እትፍጥረት ወጪው ግን ሞይቱ ተራ ሞይቱ ታገለ መለይለ ተገሪመው ከለኹስ ሓደ ዓብ ሰባይሲ ኣብቲ ጎንዶ ኮይን ፀሓይ ጽሎ ነይሩ ኢሉ እንታይ ዳኾንካ ካትሪዮ ደላኻ ከምዚ እንታይ ካትሪ ደላኻ እንታይ ጠፊካ ገለይሎ ነው እዚሲ ከምዚ እንዲ ከምዚ ንጉሆ ከምዚ ገይረስ ሴረው ጸኸውጸለ ይሕግዞ ሕጂ ግን ተራኾስ ሞይቱ ረኺበስ يحزين قال مليلو موس خاندي قتيل كايلو با انا را غو صمبر سيرو لو كما غيرت قتليلو انا توم زولدو كوم غيرو مم سريحم غديفم اويتي توم ناتو بارنتس نولا كوم غيرو مم فليتو مم كوم غديفم حجي نسو خبا وصخ غادل كولو بساعات اندي زوت كابا جن ستراجل كجبر كوت ستراجل كجبر كله كابتا أكلاتو زوت ما أزاتها تال هجيت ما أزاتها تتاي هاي كتأرز جبره
نفاس كتصاور زغبرو نتي زمصبيه زل عالم كله كتصاور زغبرو تمازاتات كله مسوطه شعي كاب اكالاتو يسبراي شعي زوط مسوطه ينفر بقى he can live እሱ ግን እዚ ሁሉ ፕሮሰስ ከይተካየደ ከሎ አው ኣብቲ ፍጡር ሴሩ ጽዮ ማለት ሽዑ ክጻወረ ካለን ፀሐይ ንፋስ ገለ ሞይቱ ጣም ገሪምን ይል ሓደ ዓብል የሰንካ ቢወተ የተማሂረ ይል እካ እግዚአብሔር በጎደናታት ዘሕልፈና አባጋ ዘሎ ማአዛመታን ኮጽ ታስዋይ ቃል እግዚአብሔር ታይል ትማአለያ ዘይብለ ኃይልስ ይሉ ካብ አምላኽ እንበር ካባና መታን ከይከውንስ አባጋ ሐመሬት ይዘለና ይሉ حجي تقحام استسبره من أننت كام استسبره تمكعت كام استسبره تعبيت كام استسبره كابخا زحيلو مسقط أموخا كم زي السوغرو مسفلتك أب أملاق مودع أو موكال مستمهاركا شعو سلام زبكا شعو تواتخا سبكونكا شعو بك أنا أملاق هذا عبل يسن تمهيركا عبل فلتت فليت كايلا شعو يكان سارفايف as spiritual man أوكي الزغول لغاية خايدة دحراو تيكا دي تودع بك دي تودع غزا سبك نوراي كلني دي تودع تمكينا سبك زوراي كلني يسيف كوخم كاي إلو لمين وانا حدا أنا بزي قبور كوتا أسيرا زلو خابزي أمو مسوات أخاسيلو في حلمو فتحلو ندي نابتو نقوس مستملس كاسيلو نعيسي ذكرن لي خايلو تزارب الليلو لأن أي تودع نير يسيف بعين أملاق يزرعي نقر دحر خلت عامت يذكرو نقوس حلم مس حلم أو أنا بقى بدل غيريلو كم ذا عين السبب بإسر بيت الله نزح حلم زغفت حلقة زغليلو هم زل ليلو نجستات عزيزو أفتح زبلنا بزيد يسيف هب مزمور دايت أمتيول أفتنا يا محرني أم ببو يسيفنا أتشاكولو تيلو تبا بيلو ما يمامتيامو بقى نتناقر شو كلمو نقوس فتحو نحواتو بقيعو نقولو نقر بقيعو يسيف برغات رمي قدنا أنا حلف لنا أنا يفلتني منفس قدوس بدي يفلتني نعرشتو نكون حبيتنا بزي قدس كل جزء نقويتان مسلو نقرال كن مسلو زلنا قدات له نلوطو نقرال نفلطو نقرال آمين آمين سلازي نابت جمار امنتنا دمدامي انزقون يسوس كريستوس نتأمن قال እግዚአብሔር ኮሚዘው ናውዝ ጥሙት የንጸባርቁ ገጾም ካخطو አይሐፍርን نابت جمار امنتنا دمدامي انزقون يسوس كريستوس قال نتأمن بطماتنا ابغويتايو ነገራት ርእስኻ ምሰብ መውደዳር ወይውን በቃ ዝተፋላለይ ነገር ዝቆይንለይ እዚ አይኮነለይ እንደይኮነ ሰማያዊ ምግላጥ ንርከበሉ ነገራት ነው በቃ أنا حنت example يبكون قوي ترى دين بسر بيت كوينة السخادي تخنس أيكون كان زي أقفل الدلع علينا this from you كبخات كوينة I will accept it مخنيهاتو እግዚአብሔር ዝገብሮ ሰናይ እግዚአብሔር ዝሐስቦ ፕላን ዝገብሮ አባና ጽቡቅ ይምሩኻት አሜን መወዳቱ ጽቡቅ glory to God ስለዚህ እቲ ነገር ግን እንታይ ንጎይታ ክትፈልጥ نخالوت كاتخون تقرص كتكون እግዚአብሔር كبارخك كاتخوين زي أغنقركم كودي قويتا كبارخك كاتخوين قدم يغورسك شعي بارخك شعي دهبك نتحبستي نتي عسل أمصولو هابونيلو بقى هيبومو قدم كتبولك ماننتك قويتا تكملك تدليها لباولوس زي مجمر يرخيبو قويتا انت خبر تدليلن الله خير قويتا انتي قبر دليل بقى هيبو يغزاروس قويتا تاي زغبركا غزاروس هو الله سب يغورسي زحلفو ነገራት አለ حج مقراسي كقراس كجمر كله سبي نطيرو زوط دحسو قيل تقوريسلن ابيد قويتا تقوريسو قوريسي يغدفوني قويتا يبارخوي قوريسو باريخو هبو تقال كمات قوريسو باريخو هبو نغندي كوينو نشحت فرسرناي كايلو قويتا بينا عند حترب كوينا ايتفرني تزي مويتايلو تزي تقبيرا ايتفرني بغودنا تزي حليفه ببروسس تزي حليفه ايتطقمني بينا يتنبر ስለዚህ እግዚአብሔር በፕሮሰስ ዘحلفنا ብሩኻት ሓደ ይገዛ አርሰና ንጎይታ ንክንመስ በሁሉ ካራክተሩ መጀመሪያው በመልኩ ሙስሊም ይሰፈጥይዎ መልኩ ሙስሊም ተባላሽ ነው ኦሪጂናል መልክና መስለና ግን ክርስቶስ በዓል መጽ ክብርና አምላክ ንዑ ክንመስል ይገዛ አርሰና ዳሕራይ ካን ካልኦት
نقرس كنكون ويتابزي عباركم